آؤ۔ اے جاگہ نا، اللہ بزاں اے جاگہ اولے ایشی ءِ ہما نشتگیں جاگہ اے بیتا زیادہ انداز ہمیشہ ما جز نہ کتا۔ اے گسوکے گندے پتریں۔ آؤ۔ گسوکے پتریں انداز ہمیشہ آہی ءِ نندگی جاگہ ہمیں اندیمی جاگہ ہمدا انداز ہمیشہ ہمدا بیتا۔ چیا کہ ما یاد نہیں، ما اشکتا۔ اے جاگہ ما گندے، اے جاگہ انداز ہمیشہ کہ ہمیشی ءِ گسوک۔ آؤ، انچی گسوکے۔ اندیم ہمیں جاگہ ادا بیتا۔ آؤ، بیت کن۔ نی اے جاگہ اے مردماں ادا کہ نشتگاں، اشانی ہنچیں یقینی بیتا آ ٹیم با روچا۔ اشان دلوتی بیماری ءَ گپتا، چکی بیماری ءَ گپتا، آ مردماں کول مرد چراہی ءَ چہ پشت ہمیں اے نقصان مردمان بیتا۔ رندا مردم ہمینچو ترستا، گڑا اشی سرا اتکاں و آ پریات کتے، آہانی عرض اللہ قبول کتا، آہانی درد دوا کتا، آہانی دلوتے۔ دا ما یادم آن چہ نگورا ہوشتری منی پتا من داتا۔ انچو لہتے کروچ نائی داتا، گوشتی برو ہمشی سرا حیرات کن، اوشتے بیمار بیتا۔ ما اتکا ناکو آربا ہاشم پتا من اوشتے زرتا، ما اتکیں دا۔ اوشترا میں پتر نہیں تھی، حاکم اوشتا جارگ اوشتن تا آورتا، حاکم اوشتا، میں نائی اتکا حیرات کتا۔ میں اوشتا گوشتی پشتیاں۔ اودی اوشتران واسطہ ہم مردم اتکا پس کشتا ہمدا۔ چکانی سر سایگا پس کشتا۔ او حیرات کتا، دلوتے بیمار بیتا، چکے بیمار بیتا، ہمینچو مردمان یقین بیتا، اے جاگہ پریات کتا، اللہ قبول کتا، ہمیں جاگہ پریاتا چہ ہما درد بیماری بچتا۔ اے ہمیں واسطہ اے مردمان دنگتا یقین داشتا باز۔ او مئے چک نماسگاں باز شن دنگتا آئیگیں۔ لالا گڑا تو شمئے درستانی پشت ہمدا ایں۔ تو گڑا اشتر سرا اتکے چنچو گھنٹہ سرا دا؟ ما ندان چنچو گھنٹہ اتکے، من چہ نگورا اوشتے ما کتا، ما اتکا ہمدا ہمیں نا اتکا ناکو حیرات کتا، بار کتا من بے حالاں کہ آواز دیر من کسان بیتگاں۔ آؤ۔ مطلب اشتر سرا تو اتکے دا نا بار کتا۔ ما اتکا من پتا داتگا۔ نگورا چیں۔ نگورا چیں۔ داتگیں برو نایا ہمودا حیرات کن۔ او اے چینا ہوشترا ناکو بگو تو بارت سر زیارت ما اتکے ناکو ہاک مشتا میں ہوشترا، ہوشت بیماری یا گپتا۔ گڑا منی ہیالا وش بیتا اوشتر، او من یادا۔ اوشتر پہ شر بی۔ او شر بیتا ہو۔ اے مردمان شے بیتا۔ یقین بیتا۔ یقین بیتا، بری یقین کتے۔ انداز ہمشی جاگہ آروچی، ہمیں اے جاگہ بیتا اندے ربط کتا۔ آؤ۔ آ گسو رندا اودا بستا۔ پدا آ تو شے رندی گی۔ آؤ۔ منی اندازہ اول جاگہ ادا بیتا، اے جاگہ بیتا۔ آؤ، بلکہ بیت کن۔ چو گسکا ہر جائے چو ظاہری اندے۔ آؤ، گسکے، آؤ۔ انداز ہمشے مرد ہمدا ہمدیم بیتا، زمین ہمدیم کتا۔ انداز منی انداز ہے، بلے ما پورا گوشت نہ کناں۔ آؤ۔ اللہ منا معاف بکن۔ بلے منی انداز ہے جاگہ ہمدا ہیں۔ اے جاگہ ہمدیم بیتا۔ ہما ارد کسہ کوٹے؟ ہاؤ، کسہ کوٹے۔